ئەمەت ئاخۇن بىلەن سەمەت ئاخۇن ئوخشاش كېسەللەپ قالدى. دورىنى ئوخشاش بەردۇق. ئەمەت ئاخۇنغا دورىمىز ئەتەسسىز ياخشى تەسىر قىلدى، سەمەت ئاخۇنغا پايدا قىلمىدى. بۇنىڭ سەۋەبى نېمە؟ بۇنداق ئەھۋال بەك جىق ئۇچرايدۇ. ئەمدى بىز ئۇيغۇر تېبابىتىمىزدە نېمە ئۈچۈن بىر دورىنىڭ ئۆزىنى نەچچە تۈرگە ئايرىيمىز دېگەن چېغىمىزدا، ئالدى بىلەن بىز تومۇر تۇتقۇچى مۇشۇ ئادەمنىڭكى كېسەللىكىنىڭ مىزاجى ئىسسىقدىن بولدىمۇ، سوغۇقتىن بولدىمۇ؟ ئەگەر ئىسسىقدىن كەپ چىققان بولسا، بىز بۇنىڭغا سوغۇق تەبىئەتلىك دورا بېرىمىز. سوغۇقتىن كەپ چىققان كېسەل بولسا، بىز بۇنىڭغا ئىسسىق تەبىئەتلىك دورىلاردىن بېرىمىز. ئەمدى ئەمەت ئاخۇن بىلەن سەمەت ئاخۇن ئوخشاش كېسەللەپ قالدى. مەسىلەن، يۆتەل. ئەمەت ئاخۇننىڭ يۆتىلى ئۆھ دەپ بولغۇچە بەلغەمى شالاققىدەي چىقىدۇ. بۇ بىر ئۆپكە ياللۇغى. بۇنداق بەلغەم ئاسان چىقىدىغان ھەم كۆپۈكى ئاق رەڭدە بولغان ئادەملەرگە بىز زۇپا شەربىتى بېرىمىز. ئەمدى سەمەت ئاخۇننىڭكى ئۇمۇ يۆتىلىدۇ، ئۆھ دەيدۇ، لېكىن كۆكسى بەك چىڭ. ناھايىتى تەستە بەلغەم چىقىدۇ ھەم رەڭگى سارغۇچ سېرىق رەڭ. بىز بۇنىڭغا كۆكسىنى يۇمشىتىدىغانغا سەرپىستان چاي بېرىمىز. ئانداق بولسا، بىز ئىككىلىسىگە ئوخشاش تۈردىكى دورىنى بەرگەن بولساق، بىرسىگە پايدا قىلىدۇ، بىرسىگە ئانچە بەك مەنپەئەت قىلماسلىقىنىڭ سەۋەبى شۇ. شۇڭا بىز ئۇيغۇر تېبىپلىرى ئەزەلدىن تومۇر تۇتۇش ئارقىلىق بىر كېسەلنىڭ ئىسمى ئۆپكە ياللۇغى دېگەن بولسا، مۇشۇ ئۆپكە ياللۇغىنى بىز ئۈچ تۆت تۈرگە ئايرىيمىز. ئايرىپ، ھە، ئەمىسە ئەمەت ئاخۇن سىز مانى يەڭ، سەمەت ئاخۇن سىز مانى يەڭ دەيمىز. كېسەلنىڭكى ئىسمى ئاتىلىشى ئوخشاش، لېكىن بېرىدىغان دورىمىز ئىككى خىل. شۇڭا بىز ئۇيغۇر تېبابىتىدە قارىغۇلارچە بىر ئادەمگە دورىلارنى تەۋسىيە قىلمايمىز. ياكى بولمىسا قارىغۇلارچە ماما ئاشۇ كېسەلدە، ئەمەت ئاخۇنما مۇشۇ كېسەلدە، سەمەت ئاخۇنما مۇشۇ كېسەلكەن، مۇشۇ دورىنى يېسۇن دەپ بەرمەيمىز. ئالدى بىلەن بىز بۇنىڭكى شۇ ۋاقىتتىكى تومۇر رايى، مىزاجى، ئۇنىڭدىن بۆلەك تىل رەڭگىگە، تىلدىكى گەزگە قاراپ تۇرۇپ، بۇ ئىككىيلەننىڭكى تەبىئىتىنى ئىككى خىل ئىكەنلىكىنى، مۇشۇنىڭغا ئاساسەن دورىمىزنى ئىككى خىل تۈرگە ئايرىپ بېرىمىز. مانا شۇ ۋاقىتتا دورا ھەقىقىي ئۈنۈمىنى ياخشى كۆرەلەيدۇ.